بسم الله ڪيو. هتي سر سرن تي ٻئي چڱي طرح وٺي اهو پير هو به قابو ڪريس ڀائي نه. وئي ٿورو پاڻي کڻي اچي. صحيح صحيح بلر پوري. رت لازمي چيڪ ڪيو نه. نه چيڪ ها. چاقو گم. هي ٿا ماڻهو وري ڪري وٺي. رت ڪيئن ٿو هليس ڏس. رت ڪيئن يڪو ٿو هليس. اسان جي ٻروچ جي رواج ائين آهي مان سير ڏنو تون پير ٽنگ لائڻ ٺل ڪڪ لائڻ لائڻ وچ آ ٽنگڻو ٽنگڻو وچ لائڻ. سولو ڪري تون وٺي. لڳي ٿو ٿل ٿل تائين اندر گهسي ٿو. صحيح آ جڳ ويچاري وڙ. ڀائي ٿورو مٿي ڪري ٿورو مٿي ڪري. وئي هي ڇا يار پڇ ته ڇڏي ٿي. قابو ڪري ويو. سر وٺن ته يار هي قابو ڪر. هتي ئي وٺي نه وڃي سر. سر ۾ به ڪتا هي سو مٿي ڪري. هتي ئي ته بس مٿي ڪري رڳو ڪٽي نه وڃو بس. صحيح هيڏو برو نه. گنج اٿس اچان ٿو اچي ويو ادا حڪم ڪيو مينهن ته تيز ٿي ويو اور تي ڪر معنيٰ اڄ اسانکي ٻڪر پيا کارايو ها واه سبحان الله يار مينهن ته تيز ٿي ويو. هي وٺ بس وٺ رک دي هت رک هو ٻي ڇري ڪٿي رلن تي نه رکجو. نه هي وٺ سوٽ وٺ سوٽ. مت ڪر اسرا مت ڪر. ڇا ڪيان هاڻي مان اڪيلو هان. هاڻي ڪر ٻي ڇري کڻو تان اهو وڍيو مان هڏو ڏيندو وڃان. ها ڀلي ائين ڪيو. ڇو جو ڪم آهي پٽ ها پٽ پٽ. ٿورو هي مون کان وٺرائي ته هن کي ڏيون. نه هيو نه. يا بس سڀ درست ٿي ويو ان کان وڌيڪ. ڏينهن جو خير آ گهڻي نه پوي. اهو ڪڪر آ هڪڙو لهي ويندو. ڪڪر سائين ڪم لاهي ڇڏيندو تيس تائين لڳي ٿو. سنهيون سنهيون ٻوٽيون ڪري مطلب پهريان هر عيد هوندي آهي نه اسان مان گوشت ئي اسان گڏ ٺاهي کڻي ٿورو گوشت پوء هڻجوس ڪري پر ڪي هڪڙي ديڳڙي ۾ ائين ئي ڪنداسين. ديڳڙي ۾ ڇڏي پوء هن کي جدا ٺاهي وري هن کي جدا ڪڙڇي ۾ ٿا جدا ٺاهيون هي ته ٿورو گيهه ۾ ٿا ڪڙڪ ڪري. اهو هنن کي ڏيو نه. اهو گوشت وارو اسان کي ڏي. گوشت وارو هنن کي ڏي. گوشت وارو اسان کي ڏي. اچا ڀائي دو ڇا ياد ڪندي پوء ان کان پوء من ڪري. اول هن کي ڀڃ پوء ذرا بي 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 بس هاڻي ڪچا پڪا لاء. ها ها ادرا صبح جو مون کان لوڻي ڪري وٺي ڇڏي. ڀائي ته غلطي ڪئي نه هوڏي هن جو فيصلو آ نه جو ڏي. اصل مزو ته پوء ٿيندو. چلي مان وجهون. نه گنجا گوشت. هيڏي به گهڻو آ. مٿي ڪر مٿي ڪر مٿي ڪر۔ هل هاڻي ڌڪڻ۔ هوڏي هوڏي۔ اڄ پڪڙ۔ ڳالهيون ته اهي ڪندو هئين پر ڪندو ئي ڪونه۔ آخر ۾ کائي تون کلائيندو هئين؟ بس تون ائين کلائيندو هئين چوڪي جا جا۔ اسان ٽنگيون ٿا مٿي۔ چوڪي جا سڀ وجهه ٿي کائجا وري۔ اسان کلين جا کل ائين لائيندا آهيون۔ ها، کلي جا واقعي لڳندو۔ چاقو پيا سامان ڀلي ٿالهي مالو سٺي آهي۔ پنهنجو ذوالفقار چيو، مان چيومانس درويش ڪلام ماڻهو کلائي ته ڇڏي، ڪلام ڪو ڀلا ڪو مطلب صاف ڪو سو چي پڪا راڳ صفا جي مون چڙي پئي، سيريس ٿي ويو۔ چي ان کان پڪا راڳ مان ڪهڙا ڳايا؟ سيريس چري ويو، ڇا ڪري ٿيو؟ ها، هن دون سڀ هڪ ٿال ۾ هڻي۔ اهو هن ۾ ڏسا ڊائون ٿا مجري۔ نه به ڪونه اٿس۔ پڪ پڪ هيڏو ڪي ٿي۔ توکان ڀلو آهي گهر ڪو۔ ڏس ته صحيح تو ۾ اهو ڪونهي، ننڍو گنو اندر پيا ٿي وڃو کڻي۔ عظيم ڪالو ٿو ڪري، ٺلو موبائل جهليو هم ديگڙي تي۔ ها ها، ڀرن ڀرن ڀرن۔ ماشاءالله، پر پاڻي گهڻو ڪونه اٿس؟ پاڻي ويو مون کي هيڏي سٽن ۾ ٻڌايو، رڳو لوڻ جي پوزيشن ٻڌايو۔ انبو جو ڪونهي۔ پر سوٽ، لوڻ ته هن ۾ چيڪ ڪبو آهي، ٻوٽي سان خبر پوندي آهي۔ نه، ٻوٽي ڳري، ٻوٽي ڪڍ۔ نه نه، زيرو ٿورو ڪڍي خبر پئجي ويندي۔ مذاق ٿي ڪيو۔ هلڪو هلڪو مان۔ اتي به شروع ڪئي آهي۔ يار لڳا پيا۔ ڇا جو ڀائو؟ پهتو وڃي جي پهتو۔ ها، نه پاڻي وجهي مرچ گهڻو اٿئي؟ نه نه، ٽينشن ئي نه۔ اڌ گهنٽي پاڻي وجهي، گوشت پنهنجو پاڻي ڪندو۔ پوءِ صحيح آهي، وري ٿورو چمچ ڦيري۔ وڳڻ شري جو چمچو ڦيري ڇڏ۔ ها، چمچ ترو ٻڌ، ترو ڇڏا ڇڏ۔ مان چوندو ٿورو چمچو گهماء۔ نه نه، ڪو فرق آئي ويندو مان۔ اچانڪ ڀاءُ اهڙي موسم مٽجي وئي، وٺ وٺ بارش شروع ٿي۔ ڪيڏي مهل سني وسي، وري ڪيڏي مهل اسان کان شام ايڏيون ايڏيون پڙيون ٿيون پون، اهڙيون ٿڌيون۔ هيڏي اڃا مٿي۔ وڏ گلا جو وري ڪڻي ڪڻي معمولي۔ ها، ۽ ٿڌا جو ائين پويان غلام جي ڳوٺ ۾ ايڏي ڀلائي آهي جو الله جي رحمت به گهٽ۔ هيڏي به سائين سٺو۔ مان به عاشق جاته عبدالله واري پٺاڻ واري ڳوٺ وٽ اتي توسان وڃي بيهه رهياسين، سڄا پسي وياسين۔ سوٽ وٽ گلان جي ڳوٺ ۾ ٽڪرو هن پاسي گهڻو، وري هن پاسي ڪا شيء ڪونهي، روڊ تي پاڻي بيٺل آهي۔ شاخ تي پڳاسي وسي پيو۔ ها، هوڏي ڪجهه ڪونه۔ پتا گڏ وري غلام جي ڳوٺ ڏسي هن کي چي ته وڃي باهه مچ ڏسي ان ۾ ڪرج اچي، وري مچ ڏسي موٽي آيا۔ ڇا اچي ويا ته مچ ڏسي چي پوءِ پتنگ آيو ئي ڪونه اٿو پوپٽ۔ هن جا نالا رکيل آهن، هي ڀونڀيرين جو شهر اٿئي، هي پوپٽن جو اٿئي۔ وڏا وڏا دا آهن۔ 3100 فوجي ڪڍيا، اڃا دعويٰ ڇا هاڻي؟ رپئي ٻه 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 100 100 وارا هاڻي ته گهڻي هزار نه 400 به ٽائيم ڪلا پڇا ڪرڻ جا شهر۔ ها، ڪل ٻه دا 400 جا، هڪڙي ۾ 800 مليس، ٻئي ۾ 1200 مليس۔ اڃا به ڪا سنگت آهي ڇا دادو؟ دادن درويش آهي۔ اچي ٿو۔ ڪم سان موڪلي ٿو۔ جي نه، اهو ان پوئتي هيو ٻج ٻج ڇٽڻ لاءِ ڇا؟ اڇا، اڃا معنيٰ هن جي انٽري ڪونه ٿي آهي؟ انٽري ڪونه ٿي۔ ٽيجو آيو۔ اهو هن معنيٰ چئي ڇڏي تيار هوندي روزن جو ٽائيم آهي نه، پير پٽائڻ ٿيون۔ ان هڪڙي ٿال ۾ اٽو ٿي۔ بابو صحيح سڄي کي ٻڌاءِ بس ايترو پاڻي ڪيو ٿو ڏئي۔ مان زمين کي سجاڙا اهو تماشي ۾۔ اهو سامهون جيڪو اهو اوريا پيا، اهو ڀري وجهي آ، اهو ٿورو ڀري ڪونه، ڀري نه ڀري۔ ڀئي گهڻو ٿي؟ اڌ کان بيٺو۔ اڌ کان اهو اڃا ڍنڍ لڳو پيو آهي۔ بابا ڇڏ تو۔ بالا سائين جا پچي۔ ڀائي ان ڳالهه جي راز کي مان سمجهو ته ڪنهن نه سمجهو. اجلا ڪري ڳري. ائين نه اجلا ڪري ڳري رڳو. الله ڪري هڏڙ ۾ هاڻي اهو پير اٿو، هاڻي وري ڪڏهن پروگرام ڪرو ان ڪنڊر پير تي. اهو ڪنڊر پير آهي اهو ڪنڊياري واري پير. ڪنڊي ڪنڊر آهي؟ ڪنڊر پير. نه ڪنڊر پير به ڪونهي. اڃا ٻيو پير آهي. نه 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 نه. ڪنڊي وارو پير. رستو ڪٿان جو؟ اڳو هتي آهي. ڪنڊي وارو پير. سرور وارو ڪنڊي. سرور واري ڪنڊي تي ڳالهه ته ڪنڊي جي پوء سرور واري جا پير. ڪالي سرور گڏائي ٿو. ڪنڊي جي ڳالهه. ڳالهه ڪنڊي جو نه اڃا ٻيو سرور واري ڪنڊي ته قرباني واري تي پوء کجي اتي کائيندا هلي. نه هتي انهي ٽيم هتي. هي پوء وري جيلا ايڏي وڃو وري جيلاني خبر. ڏک ڪري جيلاني ڏک مون کي ڪراس ڪري اچڻو. ها جيلاني ڏک وندو. قرباني واري عيد تي ڪٿي ميدان تي سڄي پسند پچائيندس مان. ها بلڪل اهو سمجهو ٿا هو سڄي اسان به تنهنجي محتاجي ڪونه. گوشت ۾ قرباني جام ٿيندو. بابا الله خير ڪري پهريون رات ڇڏي ٻئي ڏينهن واري عيد تي پوء پروگرام رکجو معنيٰ هر ڪو پنهنجي ٽنگ معنيٰ گوشت جو جيئن ڀاڱو ٿيندو آهي اهو کڻي وڃي باقاعده سڄي ڪندو. انشاء الله. حياتي رهي مري ويا هوندا هر ڪو پنهنجو. ها ٻڌ نه ٽائيم ويجهو نه پاڻ تڪڙو ڪونه مرندو. هي جيڪو پاڻ سنگت ويٺا آهيون عيد واري رات آ سڀني کي دعوت آ مون وٽ بس اڄ ئي توهان کي فيضل شھر ۾ ويو آهي اتي ويٺو گوشت باقاعدي سان اڌ رام توهان جي لاء پچائي رکندو اڌ ٻڪر توهان جي لاء پچائي رکندو ڀاڄي ڀاڄي. صبح کان نلڪو پيو هلائي مون کي کل نه پيو بيهي. هيڏي نلڪو هلائي ڪڏهن ڪڏهن هڪڙو ٽنگ مٿي ڪري وري هڪڙو ٽنگ هي به نچي. هلڻ جو اسٽائل اهڙو هوندو. تڏهن ته معشوق شر چريو ته ڪونه جو نلڪي جو ڪلام ڳائي ته مان توکان ڀلو آ نلڪو. ها ها ٻاهو هي لڳي ڪجهه ڏين پوء جو به هينئر ڀائو پاڻ ائين ڪيو ويٺو آ هي چڙي ويو تو ائين ٻاهو ڇو ڪيون اڙي يار تو سواڙي تون ٻاهو ڪنجي ويٺو علي بابو جي دادو ٻاهر وڃي منٿون ڪيون ته ماني ڪار نه ويندس. ڇا ته معنيٰ؟ چي نه ٻاهو ڇو ڪجي؟ چي نه ٻڌ نه ٻاهو ديڳڙي ڀاڄي واري او هوتري پري پري هڪڙي ٻوٽي به ڪونه کاڌي ڇا جي گوشت ڳري ويو. سين مڙتي ٻاهو ڪنجي ويٺو جي آئي هي شابس ٿي تون مونکي ڌڪ وائي ڪڍي اهو ڳالهه مونکي ڇو ڪئي ڀائر صبح جو وئي ٻڌ ٻڌ اشرف ٿي ويندو آهي ان ڏينهن ڀلا ان ڏينهن همراهه ايڏو رنو پاڻ کي خبر آهي ڇو رنو ڪنهن کي خبر نه آهي لاش جي مٿان اڇلايو نه ٺيڪ آ ڀلا پوء ڪالهه هڻائين ٿو اڃا ٿورو مصروف لڳل آهيان ڀاڄي جي کاتي ۾ ها ڀاڄي تي ٻڪر خبر اٿئي ته من گڊ کاتي وارا سان پوء جاني هو اني جتي تان ويٺو آهين ان جي پويان هڪڙي خالي پليٽ پئي هيڏي کڻي ٻه ٽي ٻوٽيون ڪڍي ته چيڪ ڪرايون ته پوء ان کي ملائيندا. ڳالهائي ٿو ملا ڇا ٿو ڪري فون تي تون ويهي بس ائين ويهي ويهي 5 منٽ 2 منٽ ڇڏ پوء وري تون ٻوٽ چيڪ ڪجان. اهو ئي مان چوان ٿو ضمير ضمير بابو هن ۾ پاڻي ته ٿوري ڀڃڻي ٽائيٽ ڏيوس نه ٿورو ڪڙڪ ٿئي گوشت ٻڌ ها ڪڙڪ ٿئي نه گوشت ذرو به هن ۾ پاڻي ڪونه ذرو نه لڳي سڀ خبر آ مونکي تون صبر ڪر سوٽ هڪڙو منٽ ڀاڄي وڃي رهيو نه مهرباني ڪري ڀاڄي لاء اوڪي ملي تان ٽينشن نه ڪيو نه لوڻ صحيح ته گهڻو نه ڪو ضمير.